من یک برے کہ گار باں امروز رنگانی تہا، رندا کجا منا دنیا ارزانیا شواز کنت۔ جامعہ بلوچستان شعبہ بلوچی ءِ چیردستیا بلوچی زبان ءِ نمیرانیں قلم دوست، کتاب دوست، وطن دوست و راج دوست، آشوبی شاعر واجہ مبارک قاضی ءِ یاتگیری دیوانے جامعہ بلوچستان ءِ کمیٹی ہال ءَ برجم دارگ بوت۔ اے دیوان ءَ چیئرپرسن شعبہ بلوچی ءِ ڈاکٹر رحیم مہر بلوچ، ادیب و شاعر ڈاکٹر یرداد بلوچ، چیئرپرسن ڈاکٹر ممتاز بلوچ و ادیب و شاعر ممتاز یوسف، سیاسی و سماجی ورکر ڈاکٹر سلیم کرد ءَ دیوان ءَ چہ نمیرانیں شاعر واجہ مبارک قاضی ءِ زند و ازم ءِ جتائیں تک و پہناتانی سرا تران کت۔ اے دیوان ءَ دگہ سیاسی و سماجی کارکن و نودربر مزنیں کچے ءَ ساڑی اتنت۔ اے مراگش ءِ بابت ءَ چیئرپرسن شعبہ بلوچی ءِ ڈاکٹر رحیم مہر بلوچ ءَ گدروش ءِ پوائنٹ ءَ گوں گوشت۔ وتی یاد ءِ درآمد، باریں منی باری کجام انت؟ مبارک قاضی بلوچی نوکیں شاعری ءِ چہ ہما کارستان انت کہ آئی ءَ بلوچی نوکیں شاعری ءَ را بنگپی، موضوعاتی، تکنیکی حوالہ ءَ چہ یک نوکیں رنگ و نوکیں داب و دروشمے بکشاتگ۔ مبارک قاضی وتی جتائیں درشانداب، وتی جتائیں رنگ و ادا ءَ گوں زانگ و پجارگ بیت انت۔ یک عہدے بلوچی لبزانک ءِ، بلوچی شاعری ءِ چہ آئی ءِ رنگ ءَ اثرمند انت۔ چوشکہ ما شما زانیں کہ گوستگیں روچ ءَ آئی ءِ ناگتیں مرگ ءَ سرجمیں راج، سرجمیں قوم، سرجمیں سرزمین، ڈگار ءَ را پدرد و گمیگ کرتگ ات۔ شعبہ بلوچی چوشکہ زبان و لبزانک ءِ یک ادارگے و اے ادارگ ءِ تہا بلوچی لبزانک ءِ جتائیں تک و پہنات وانینگ باں۔ واجہ مبارک قاضی ہم مئے کورسانی تہا ہوار انت، مئے زاہگ آئی زندگی، آئی شخصیت و آئی شاعری بابت ءَ وانینگ باں و اے ادارگ ءَ وتی فرض زانتگ، وتی ذمہ واری زانتگ کہ اے رنگیں مزنیں سری ءِ چشیں روگ، ناگتیں روگ اور بیرانی ءَ باید انت کہ آئی ءِ پرسی دیوان برجمینگ و دارگ بہ بیت تاکہ اے ڈیپارٹمنٹ ءِ، اے شعبہ ءِ نودربر بزاناں وتی اے کارست ءِ زند و آئی ءِ کار و کردانی بابت ءَ سرپد بہ باں، بلکہ سرجمیں یونیورسٹی ءَ کہ جتائیں شعبہاں بلوچ نودربر وانگ ءَ آں یا شال ءِ تہا کہ استیں جتائیں ادارگاں تہا آں، اے مجلس ءِ برجمینگ ءِ بنی مراد ہمیش بیتگ کہ یکے آئی ءَ بنندے، یکجاہ بہ بے، یات بکنے اور دومی وتی نودربراناں آئی ءِ زند و ازم ءِ بابت ءَ سرپدی بدیے۔ گوشگ بوت، اگاں تو راجدوستی ئے گڑا وتی ادیب و دانشوراں در بہ بر ات و عملی گامگیج بزور ات۔ سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، کوئٹہ۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔